سلام براساں، وشیں سلامتی۔ براساں، ما شما اشتباہ، ما شما وت، نو ما شما یک شی گران و آئی گران و روس و ما شما وت دانی پاک چیز گران و۔ بلے ما شما ز پیامبر صلی اللہ علیہ وسلم وشتر نہ۔ پیامبر وتی یک لیوان شیر ہم گیر بیاتی نہ، وتی آپ روز واز کو۔ پیک ما شما سر سورا پیک کوٹیک بو، دادگہ بو، آدگہ بو، شی ہم ظلمی ما شما ای کنیں۔ ہمے لوکے نان، ہمے امچے بوری، سمبوسہ، پکوڑے دنے چون گیشتر وارتے ہم نبو۔ نو ما شما امچے کنیں کہ کوٹکش برتا، اگا شخص وتوں 1 کیلو نارنگی بچکو من دیم داتا، 1.5 کیلو بوتا چکا ودا شاید و این ایش چه بگن، شش ہپت دانہ گیشتر نیتیں، 120 ہزار تومن۔ آپش ہم مانی ہشکیں، مگو 120 ہزار تومن پہ دو دانکو شی ظلمی و بکوراں۔ نو اے من نزورن چون کناں، مزوریت، بلیتش وتا ماننت دستش۔ بلے ما شما حال دریاریں، ہر کس وتو اے چیز گران بو، گیشتر پروشا۔ بابا نہ کوٹیک بورے، نہ آدگہ بورے، یکیں ہفتہ وتا بداریت، پہ چیز وش بو، بلے ما شما وت خرابیں۔ ما شما پہ کہ پاک چیز سر سوبرا ببو۔ ماما جان، ما شما پیامبر چاریں چونکا بوتا۔ نو ای و گندگ انسان و چیز ہم کم بود، پا چیز گران و۔ ہنچیں غریب نہ رسیت، پدا سر وزیتاں لاتی نہ دادگا۔ ہمیں گورجو باٹاگ، ہمیں امچے بوریت، ہچ چیز نہ بیت۔ ہچ مارکی نہ گرے بخدا۔ ز پیامبر من گوں واشتر نہ انت کہ ز پیامبر دے سردار دو جہان دیا۔ آئی وت شیر و شام چی شیر واز کو روزہ وتا، بارے وت خرمائی واز کو۔ بس ہمشہ ما تو سر شکر پیامبر چین بو، ما وری دیکیں ماہ رمضان یک ہفتے 10 روز ما وری پتہ بچاری۔ بلے ما شما دل نہ داریں۔ ہر چیز برت بالا۔ یعنی ہر کس وت و تن جال کہ ما شما ہر کجا ظلم و ظلم پائیدار نہ، مرو باندا تو یک عذاب دیم داں و دا ور رحم کن۔ نہ رمضان، برو عربستان پیسر شی رمضان بے پاک چیزانی ارزانش کرتیں۔ حتی مثلاً اگر 500 تومن بوتا، کرتی 100 تومن پاتر رمضان۔ ما پاتر رمضان اگین اش کنی کہ رمضان و پاک چیزیں ہمچ کرتا، رمضان دو برابر تاب کنی، چار برابر و شان مسلمان۔ مسلمان چی کار نہ کن، ہمیں ما شما کار کرداران ایدگران زورتا۔ یعنی کافران انگا انصاف وشترو یک چیزی۔ ما وری ویل کنی، نہ کوٹے بزوری، نہ آدگہ بزوری، بیلے پوسے ہم تو دداسش۔ مرچی گنداں وضعیت امچانا گروہانا نہ بو، دل مردم دارگ ہم نہ بو۔ پاک ظلم مکنید، ہچ کسنی ظلم مکن۔ ہما کہ مثلاً تے دگار پیماز وت کشیت، ہمودا گپتی پچی گران دے، گپتی دلار رفت بالا۔ بابا پیماز تو تا زمین چونکا دلار چہ رفت کو دلار۔ گپاں بازیں ویلش کن، نہ مسئول نہ آدگر آئے کہ میں مسئولاں بیاتیں نظارت کرتیں، دے نفر جریمہ کرتیں، ہچ کس نہ کو۔ زسر آپ لور دو، آپ زسر لور دو، ہے زسر ہم لور بوتا۔ اے تو جہل و صافی کنی ما، ما وری۔ یک ہفتے 10 روز مزوری، واللہ انہیں شان پاک پوسن تا دستش پر شہر راج کنی۔ آخر رمضان پچ ارزان بیں۔ آخر رمضان ارزان کنی کہ بابا ہلاس بیں دگہ عید و چوشک آئی کو۔ اے اور رمضان و تراش کایو۔ اے خدایش توفیق عمل خیر بدن۔ دگہ ما گوٹ نی ہوش بو، ما شما لکھی انچکا بحث کنی۔ شان دگہ انصاف نے خدا یک کر بگرے دگہ گپتیں گجائیو۔ لیٹگیں رو نہ کن دعا پیامبرو۔ ظلم کنی۔ ظلم تاریکی و نماز اگا حاجی و نماز پنج وقت کن۔ بلے اے دیم چا ظلمانی رکنتش۔ شان لکھی ہیں بابا جان حاجیان ما ایدگہ دکاندار مو آدگار کس وقت و زمانک مولا ما تو انصاف نہ کن۔ آدگہ گجا انصاف کن۔ اے حق ہمشی و گپ، ہمشی و گپ اللہ بزورے، ہمشی طریقہ سنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان تے زندگی، سادگی زندگی بکنی، کم بوری، کم بوپسی، چکو مائیں واجان گوئیں۔ شان ہمچی کنی، اعمال وش کنی، انشاءاللہ وش بین۔ مورید بابا یکیں ہفتہ شما دل بداری، اے پرتگال کوٹگ دا پیسرا نہ وا، چیز نہ بوتا، اے رمضان پہ کہ ببو، نہ ورید، بلے بیارین، شی اسراف بخدا۔ وش واجہ، من کہ گیشتر گپ نہ جناں، دلوں دارگ نہ بویا، یک گپ جناں۔